سادي قابل عزت قابل احترام مار لقمان تھن سے بسانوں کو ویلکم آدھے انہیں آنگے ہی اے بندل فری کرا رہی تے کناتا کھول دے مار کا کناتا کھول دے مار لقمان تھن سے با اے اعلان اے کناتا کھول دے بندل بلکل فری ایک انہیں دن آدھی تالی دے مارا جائے ہاں سی ہت کھڑے کرو ہت کھڑے کر شوکت پہلوان گرمانی سارے گل دا منا پہلوان بلوچ پٹھا استاد گلزار باجوا حسینی لاہوری نال انعام دی حوصلہ افزائی کرے سارے لاہور دا سارے قابل عزت قابل احترام سارے مار لقمان تھن صاحب پی پی 281 دے امیدوار نے اپنی عوام دے وچ بہ کے خوشیاں پھڑے جن اللہ تیرے خوشیاں کو نظر نہ لا دے ایو جے مہمان ہیں دیکھو آن گئی انہاں دنگل فری کرا دیتے اور دنگل دا گھاٹا وا گئی انہاں اپنے سر تے چا گئی دے ایک زوردار انہاں دے نال دی تاڑی دے لو جے یار زوردار تاڑی دے تے لو جے اجا تھوڑے تھوڑے ہوا ہوا شاباش سجاد اوپر کر کے نعرہ حیدری سارے امیدوار پی پی 281 دے امیدوار مار لقمان تھن صاحب نے آ کے تمہیں وڈی کشتی فری کرا دیتی ہے جیڑی ایک کشتی ٹکٹ دی ہے انہیں فری کرا جیون میرے شیر لاہوری نال حسینی نال انعام دیو سارا پردیسی پہلوان ہے اے آکھے ضلع لئیے دی عوام بڑی شوقی نے سارے ضلع لئیے دے نام ہے جن نے میں سے نال سے ضلع لئیے یا شوقین بندے بڑے نے انعام دینا دل کھول کے انعام دی حوصلہ افزائی کرو حسینی پہلوان نال شاباش آؤ حسینی میرا بچہ اللہ تیری زندگی رکھے میرا شیر ماشاءاللہ شاباش جی جمیل شاباش شیر دے بچے اللہ زندگی رکھے مار خلیل ٹھیکیدار دی انہیں آکھے انشاءاللہ محرم دے چلیسویں دے بعد میں تو کوئی کامیاب اتھے بنگل دکھے سا پاکستان دے نامدار پٹھے سرے سا ایک زوردار انہیں بنا دی تاڑی بلا دیو زوردار تاڑی لا دیو انہیں اسلام مڑن دا یاد رکھے سو ماشاءاللہ سارے کب بہت سر
ادھر تھوڑا جہا مار سے نہیں آکھے چلیسویں دے بعد پاکستان دا تاریخی میرا ہی پیر دے دکھے سا مکمان میرا رضا اللہ زندگی رکھس اللہ خوشی نیلس انشاءاللہ توکو پاکستان دا تاریخی کھلا میرا مکان یہ ایلا سی مکان کیا بات ہے کرال میرے بانے میں خوش تھی گیا سارے مار خلی ٹھیکیدار اور تامن خاص سارے مار لکمان تھین دوسی انشاءاللہ تو کو تاریخی میلے بہاور پہ بے پیروان حسن ڈی جی خان بے حسن ملتان بے حسن زیر اللہ یہ بے حسن یہ نہ سی انشاءاللہ تو کو چنگے تو چنگے میرا بھی کھیسی مار لکمان تھین سے اللہ بھی زندگی رکھے جیوے یاسین مکہ